حالها عني قوم كم باقي عن معني يوم انتي مالوتي المالي ما انت نكت المامن مالوتي المالي ما انت نكت المامن وتبي تصالها علي قوم كم باقي وتدي تصالها علي قوم كم باقي عمامي يوم انتي برطم هاد رحمن كالي مرتحي جنائي اوجي برطم هاد رحمن كالي Le programme de moins de substances des femmes en organisant les ménages vulnérables en groupe d'entraide par affinité et en créant des fonds renouvelables. De fournir des services de renforcement des capacités aux bénéficiaires cibles, d'améliorer l'accès aux services financiers grâce à la mise en place d'une unité de financement islamique dans les unités de microfinance islamique de Balbala pour la promotion des AGR et des PPE. Le projet intervient pour les activités de moins de substances des femmes, les GEA, à la région de Tekil et à la région de Tadjoura. Et pour les activités du programme de microfinance à la commune de Balbala et à la commune de Bloros. La composante de mise en œuvre en place du concept de groupement d'entraide par affinité a pour objectif d'organiser 600 femmes réparties sur 40 groupes GEA dans les régions de Tekil et de Tadjoura dans le cadre du programme de moins de substances des femmes. 40 GEA composés au moyen de 13,5 membres généralement homogènes et liés par affinité dont les membres utilisent l'épargne, le crédit, l'engagement social comme instrument d'autorisation ont été créés à ce jour. Maintenant, on va faire un coup de farassan. Il y a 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 un makhati, il y a un chégi d'une, Inch'Allah. Il y a un coup de farassan. Il y a un coup de farassan. Il y a un coup de farassan. Il y a كل أصواه له كل أصواه يو أنري وإنا دولتنا سكنا ما تاول لون هما وإنا أنبو قعدتي نقول شقي سنا هو يا وحن وحن أجانين ما أنت هو يدا وحيستا يهو يدا وحيسن وحن أرجني هو يدا في عن ما أنت مالدير قادي وهو يدي وحبان هيسن أقل كإسكافر داي يا الأغوان هاي ستاي كل كأن نصيب يا رتاي ترى وين أنا هكأ أنجوك كذا عاقو كل كهو يوي كان أدو بدين وحن كلا هاي هو يوي كان هم بريو كل يهدان إسكوب دايو إن أنا معنيو مشروعة إن وحن ده فركي سسميني بشي سنتكي إما كنا دافعي بشي اللي حاتشيني تبقى كيجيبان فرني ما أنت تضرب لو بدك تجونا وحن لهم كل علينيو بقول كيف فرن يا بقول يا كتن كي يا نبضي بقول هو يدو كين يسي ما أنت لعاب وحي هايستان لبي لبتن جروبيان وصدح بقول يا صدن دومرة ما أنت لعاب وحي هايستان جاريسا إلا مليون يلح بقول وح لبم مليون كله إن شاء الله لعاب تعملوا هم بحدو ده إنتان أنا ودولو دويمن لعاب السين لعاب تودي أي كبلابين إن إس أماهيان هرتا هو يدي يقول لي دتي إن العتي أماهيان دكا قرح بدن الستان الجو جران الجروب كسبة مجي عيسى يدر كيسة يه هو يدي يقول إيطاليا ريت سين لواتن كنا بصدن كنا فرن أنت يهين دت قصيد هو قد يقدركو هو يدا العتي كم عاشتي وهي ستي دي بو أماهيسي لعجها عين كاسي أما هذا إلى ما أنت تضبط على بلاد سعدنا وحي جاريسا سقالية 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 طبعا مليون أي جاريسا فكان اسكت سو جل جلينا سو حسالنا
أنا بويون شيء على عدة آخر كأسك فرنا هي تدير ما دقني حافظ شقق ما قرني إن حافظ أنسك جوني مليون بانوت من دم الحجة متى قال له هجة مليون بانوت من ضي وين وين خلص وحاجة هنا صوب حذين أول نحن نحور أول نجع عن قبلنا موت ديار موتين بيت وأنا صادقنا أنا قافر السنة يوسان أنا قافر السنة أنا قاشر سماي السنة أنا قاشر يتبان تمارسك صوت حلاي لبي يتبان غروب بسماي إن كل كوار رئيسي لبي يتبان كي غروب كل كأنا وسماي ناي وينات من داي قطبي نوش يكتاي فرماسوا ينات سماي ساي أنا كنا تهويا لبو قصاري من نقوليني لبادي بقول بان عكر دلنا كنا شقى السنة شقى أبور بان ما تهو بحنا أنا مليون من رهنا شقى أبور بان رهنا يو وعكس صوب حنا قلا ديو يا كي ما نشقي سلام. هو يا كسواق كفرد دعوة كان عكسي رد الله بقول سكوك إنه واحد طبعا إنا تي هو يري دقيق ذي يصلي ذي هو إنه بيجي هو إنه بسوي إنا تي كلا دار هو إنه بسوي دار كيدا إلا أنسك يسرين لي أبمن باسي لا تي هو سيطر مير كامات اللي تي هو هي ما تي ولا اللي تما تا دار كي قدر أنسك عصينا نري دار كي بيوس هو اللي بيسلي بيو تبغى كي غروب دار كوي يا كم عاش لي يا كي براشن هو دار كم عاش كوي ما توهان لنا أنا هو هير كما ته أنا هو أنمر إنه ثمان مليون بيه ما ثمر السال بادي بقول ويش إنه هو دري كم دري لبادي بقول هو من ثمان مليون بيه ما ثمر السال ما تسامبا نايو واحد دهون هنا إنن إن على سبيل المثال لبادو مروان نجاي مدور لبادو كم بكفته جبوا توان سامو تكلم لنا هبل ماري مهر ده هكلا يك بوريني إيه هو بيه أنا ده توان سامو سيدور كيني إياه دهون ناينو سامو أنا دهون ناينان هو سيبوده لودا أنا بدهون هذه ما ترى نقل لابتو أو أي نو أي منو ما ترى كبرار إنه شقي سير اللي ين نديري كله نلا يجرينه بولي جينا كلام بحنو أو كلام بيهوبنو ما دهنا إنه ودوبار هين تي كلام ما تلبي يتوه كعروبة كوجين صدق عروبة كلا جرت ما تويا بوزيز أو ديسكو سوق عن كرتاي أو ندبي جوعة أو أيه قنر سبيري أو لبا دي بقول ورصداي أو لبا دا بقول ونكو سفر أيه قنر ما تندبي جوع أو نكو دبي جري أيه قنر Wahana doa nanai nama mereka di sini pelajaran oleh jibuti anda ka. Amma ya kerja hari ini, anda guru waktu orang tak kiniyo, ada tesi, lakukan sini bate, hatu sini bate, anda belum bela wadina. Sebab kerja sini orang waktu besar tu nak kiri wa, hai anda dia rasa tu leh, fakar nanu ni nih nukumehi, kasat atas lakukan sini, lama lama boleh dah sini kesiti, walama lama boleh ku, alsir bate lah, barah leh mungkin bete, walama bate lah bate lah tu sini tak barah leh. توكي قلقا أصول لقعنا بايني يعني وعدينا سبقيت مره لقعنا فكي سيدي حمال كو كنتو مالفيني يشي وعدينا وسيدي حمال كو كنتو مالفيكي بررس الدم لحي إن شاء الله وياتنين هي آخر ياتنين قحسيني كنتو مالفيكي نحي فان إن شاء الله لما يأكل حيها نيمي أهلي حتى يتين خلصيو هذا زي ستكر سبقيت مره لقعنا بايني يعني إياها كل سنة قد قحسنا وكديرنا إن شاء الله قادونا قسعات له قسعات لقعها يتفين لبنا قاي وقسعتي لقعوتو أبره أرسى سيدي حاو سيدي حقول قولو قولو بغانا وقولو قولو قولو أرحى طاينا تعبك يعني يمرأي تسينا لين هيه سيدو حا قادونا قسعات الطلق عركيك قادو الكيك ليه بلو برسة مالي وقسعتا الكيك لو لان قسعتي لها هاي لقعون كيك إبتهاينا أخا أخا قسعتي لقعون كيك هاينا أبوي كسرامينا أبوي كسرامينا وحاسرامينا نهدي الله تجيب أول سبأ الناسين وحاسرامينا دليلك ناسرامينا أديه ناسرامينا أبويك ناسرامينا جد مرعوة أول سرامينا أبوي مشت أبوي تبوا سرامينا ما شاء الله وحاسرامينا هاي كلبي صار هاي كم هذا ما هذا سمار هاي كم هذا ويلا ظهرنا شيء إيه هذا ظهرنا فريبا أحبي يوتر وحويين مسوع عارف عنو صوت الإنسان ولاش المليون بانو كهتاي ما شاء الله أنا جيو أبي شقتها جل هاي الويل شقتها جل هاي إسلام شقي سر هاي أنا جيو هير بخل ما دام وحكر لنا ما قرر الله أنا أسير إيه أي نوت بدي أشوف عنو بس والله كل كيو أنا وحير وحن مولى إن عرفتها سكر الأكل مركي ولا شيء نفسي سينا الحمد لله وكفر أحمد هير سرع ما تبص الله وحي نوبك الأولي لما بقول ما تيجي عليه سه وحاجة لو قرب سقطي ما حيا هيدا لما ضع بقول وحاجة كوس وحاجة كورة لما ضع بقول بق أيام تبغى وقولي
مركا ما شاء الله كاس بينو سو يمسي كاس كي اف اي وهاي نو وياش صدح مستاح وي نو وياش صدح راه مستاح صدح مره يكرم مركا ما شاء الله مسوق يو سو سي في راس مركا انا رمي تي با داس كي لا با تنكا بوقال كفرم يي كو ريدي جفت مركا ما شاء الله انا كي ما كاي ساي حبا يراته واخ كاستا كو فغاي وا كان حي حي حبا يراته داس دي او كو ريدي لا با تنكا فرن بوقال كفرن كم كفرن بيد ان اي واخ تاكو وأنا أقول لك أن هذا المشروع الذي يجب أن يكون في المنطقة، ويكون في المنطقة، ويكون في المنطقة، ويكون في المنطقة، شقداس وين ساكا وحن أركي عارق وقوة كي دخل وردن ويو يو كي قوة كي دخل وردن إيه ولا جوغان يو أو سكوكو جرى ولبا كوشش كا سوسيال كا أوردن واحد كنت سيسا مشروع باحيدة ولي هاي باحدة وين ولي هاي كفر ديو إيه قولي كاستك أو قوة كي دخل أما ويانا ندخل كمدة أو تاب صدي أي كنت سيسا وحانا وصولنا أن إن وزارة داس مركب السمين هي وكالة دانا نور رأيي لا هي حفظة أبيه دلك نور إسماعيل مرقيدة وقومون صلاة قلي سبول لمدة سيدي كوبا بيدة هي وزارة دونا سنة بصنة كاكسي دبايا ويحو ستا ويبرتا هاولدي من الواحد وين اي مركز مريان وحر الجري انا ما انت ماشي اي جوتو بنتو كسي في عن اني سيجو ستو الى انت سبون دركينا نوهي Également souligner le rôle prépondérant de son excellence M. Ismaël Omar Guelleh, le président de la République, dans la mise en œuvre de la politique dans la mise en œuvre de la politique de solidarité nationale. Son leadership visionnaire et son engagement indéfectible envers le bien-être de tous les citoyens ont été des piliers essentiels dans la promotion de la solidarité et l'entraide au sein de notre nation. Dans le cadre du projet d'entraide femmes lancé en juin 2023 à Diguil, bénéficiant plus de 300 mères de famille en situation de précarité, en cette occasion, la ministre des Affaires sociales et de solidarité remettra des chèques et effectuera des cash transferts à travers l'ADDS, l'Agence du Bousin de Développement Social. Nous saluons cette initiative qui démontre l'importance de la solidarité et encourageons chacun à soutenir ces femmes dans leur quotidien. Merci à la ministre de la Solidarité pour son engagement envers cette cause. Joie, c'est un grand privilège d'être aujourd'hui à vos côtés, Madame la Ministre. Dans le cadre de cette semaine, ce programme de GUA s'inscrit dans un projet, le PREV, le projet de renforcement de la résilience économique et des entreprises vulnérables. Ce projet, financé par la Banque islamique, a pour objectif global de contribuer à la réduction de la pauvreté dans notre pays. Et plus spécialement dans les régions. Ce projet a également pour objectif de soutenir l'initiative communautaire à travers l'approche des groupes d'entraide et d'affinité. Quand on m'a parlé de ce projet il y a un an, on me parlait de GEA, j'avais du mal à m'imaginer ce que c'est. Quand j'ai entendu le témoignage des femmes, des mamans qui sont là aujourd'hui. Je comprends mieux et je suis fier d'avoir contribué à préparer ce projet également. Alhemi Tetke, Tetu Luku Amma Tetan, délégation. Ene lu kaduna fartada ule tan ADDS ke kle kaduna arhibakini kitino mandara ke ekadhem.
أما هكا دخل شعو أساكونا مج مدي مدي لي يا بما ساي مراي رفوني هايتا دخل دبتكين نكوي رفوني هايتا أساكونا من قلي تلوك السجل هايتني إنك تينو ما درلا يتفي ما هايتني أحاجدي بسوء دلمه كدم رفوني هايتا رفيك هي نها قدر سنتها جوا على سها فكن حرسين اللوك سجنه أي تكوما كادو ناسين ينحس سجنه أهم قدر قدر وايتا ما قوم مري واقسك سجنه تو بعدنا نك نك عند مقالي ولي دادل وايتا على عدة نك هي سبين نها أبتر تنمسي يبلسيني هنيني ويسا دخل كادو ومرك مقحا ينحس سجنه تو لو نما وحرسي تونو نلي كده فرحتا كيني دبتياتكا دخل دبتياتكا نلي كده فرحتا كيني سنتين قليني أهمتي بسوه التينيه إن شاء الله قادونا سينا عاقتنا هاي أحاكاي سكو إتا قبا إتا لكين كده سقاليني نما فلوكو ننو أكا مقالو لتكي برسانينو تو هنكي محتيا إنكي تينو مقالاي. Je voudrais, à l'entame de mon discours, exprimer mes sincères remerciements aux autorités et à la population de Dikil pour l'accueil chaleureux qui nous a été réservé. J'adresse également mes plus vives félicitations à tous les acteurs impliqués dans la mise en place de ce groupe d'entraide et d'affinité, et très particulièrement et très étroitement à l'Agence judiciaire de développement social, mais également au Centre de leadership et de l'entrepreneuriat de Djibouti, qui ont un partenariat d'excellence et formidable. Je vous félicite pour cette belle collaboration. Je ne manquerai pas de remercier ma sœur et collègue, Madame Mariam Hamadou, qui est ministre de l'économie numérique et de l'innovation. C'est grâce à justement sa mobilisation, quand elle a pris connaissance de ce projet, de l'importance de ce projet, qu'elle n'a pas hésité à exhorter le CLE de collaborer avec la DDS pour la belle réussite que vous avez entendue. Donc je la remercie de loin, elle va m'écouter. En tout cas, la lutte contre la pauvreté, comme vous le savez, et l'amélioration des conditions de vie de nos populations demeure une priorité et un engagement fort et constant du gouvernement et à sa tête, Al-Hajj Ismaïl Omar Guelleh. Cette cérémonie de remise du cash transfert à l'endroit de 22 GEA, donc de groupes d'entraide et d'affinité composés de 330 femmes, qui nous réunit aujourd'hui s'inscrit donc dans cette démarche stratégique visant à renforcer la résilience économique des ménages vulnérables à travers l'accès à la microfinance à taux zéro et dans une large mesure à favoriser leur autonomisation. Car la vraie solidarité, comme on l'a dit et je le répète, la vraie solidarité n'est pas d'assister mais de rendre autonome. Investir sur l'autonomisation des femmes sur l'autonomisation des femmes et des filles, c'est aider les familles, les communautés et la société tout entière à s'extirper de la pauvreté et du cercle vicieux et intergénérationnel de cette pauvreté qui sévit. C'est la raison pour laquelle, en mobilisant les ressources et en injectant plus de 39 millions de francs, le MAS, à travers son agence d'exécution qui est l'ADDS, s'engage résolument à encourager les membres de ces groupements à réaliser pleinement leur potentiel productif et à contribuer ainsi à l'amélioration durable de leurs conditions de vie. L'autonomisation des femmes est un processus qui prend du temps et nécessite de notre part, mais également de votre part, un engagement constant et durable. Mais c'est un objectif qui se vaut la peine d'être poursuivi. Car lorsque les femmes sont autonomes, elles sont plus enclines à participer à la vie sociale. Elles sont également plus susceptibles de s'investir dans les communautés et de contribuer au développement durable. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Magaaybu walbula Ismaan Muuse waxaan deganahay kartay Haruun waxaan nahay 15 group baanahay 15 qof baan ka tirsanahay 15 ka wana noo yeeray wixina noogu yeeray macnihiisa maan garanayn halkina noo yeeray kursiga jarnaalka noo yeeray maliyoon baan la fadhiisatay way noo macnaysay reec cali cadeena tustay wayna daawisiisay kolka waxay tiraa duu ilaahay dhaw isqoreysiin kolka isqortiin 15 iska soo dooranaysiin xaafadii baan ku noqonay dumarkii baan u wada sheegay maanta halkaa baan tagay afar dumar aan ahayn sidaa baan naga yidhi walaalaheenu maxaad ka qabtiin baan ka yidhi waxay dhaadeen anagu waxa aad sheegayso waxaan karayno oo u baahanahay maaha mana qaadi karayna kostayada inta leegad sheegayso lacag la dhigo iyo lacag la ururiyo midna ma doonaydaa
أنا جب أسكون نقول هذا أنا أورب الله النهاي أورك هيا جب عشان يتوهم كيف قد صاحب لي صدق كصاحب بمليون قدره عشان يتوهم كصاحب عتي أنتي كل ويد جديد إما كوا حيله أنتي نديدة أنتي كرتي وكون نولد بق محيان وقر ودنا يانتي كل كم أنت والله مل في عمل جونا ما شاء الله خرطة واحد سلام يا مدحونا هيجا إسماعيل عمر قل يا أوه الرية أقوم واحد لسيو يا مسكين واحد لسيو يا كوب بهان واحد لسيو أنت بق مدحونا يا مرودي سنة سلام يا من استرد نوت مدي ونوف سلام يا ولا شيء مليون أصفي عن نقول معنا يسي أصفي عن واحد ولقى بتان سلام يا ما أنت عن نقول واحد دقني ليه يا سجاشن كوب بالعتيد وجوتا صدق بقول يا كتب بنا نسيي تضبه ولا على هيا وحب قبلني ما خنا الناس لا أشقى وصلا أشقى وأنت صورني أنا واسع دا والبو شقيني شقدي بان تصي وجال أنت جاي على بانو كياني ويفسدين بري بخينات بيرقان ما أنت شري تبغى كمل في عم بيجوعان كل بطيء تاك درم عصينا ما أنت توه وحن صينا بقول يصدقون كن ناقتا وبهان تا وشقت كيسا وبرشان لو حيه صتو ولو برشي كل كا أنا وحب اسمه سينيب وحنا مرديك نيب ما أنت وحنا برتاي مليون وحديك شدك صدا وحلاور دكتاي نبرتاي وان دكانا وان ورسنا تباها وان قانغا بنا جار كيغا ولبو وان غرغار انو تباها وانو غرغار ايني كل كاو الله ورخني وارفيعا انت داستان وان سلام ايا نسوغا عانغا بطاي لعقتا عربا لهينا ويكون مهات سيين ولالك نو كياني ادي اد بانو سلام ايا بلشود ورد ما سلام ايا دخل ورد ما سلام ايا سلام عليكم ورحمة الله وبركاته وتيجال عكاد كسيدتي يبلي كاغلوميني صندوق برشاد كورينو يا توريا دا اما دام عشر تحلى بوخاد صندوق برشاد كورينو اجدد صندوق برشاد كورينو صدق وشلو سمعي